قال يا صاح خذ مني دروس التجربة، يا صاح خذ مني دروس التجربة واحفظ قواعد خطها الحبر العليل، من طاع نفسه ما لقي ذي يعجبه، يبقى رضاها والقناعة مستحيل، بالموعظة خذ ما سلف وتعقبه، قد نفس آدم قالت الجنة قليل، بالله حاول تستعينه واطلبه، ولو وسوست نفسك وراودها الهويل، يوسف أحب السجن والإثم رهبه، يوم الزليخة راودت نفس الأصيل. يوسف أحب السجن والإثم رهبه، يوم الزليخة راودت نفس الأصيل، والصبر ما رد المظن خايب، صح إن دربه يتعبك لكن جميل، يا صاح معطيته هبه لا تحسبه، ولا تميز بين ضيفك والدخيل، إكرامك المسكين منذ متربه تقلب موازينه من الشيء السهيل، يردها لك فضل ربي طيبه، والجمل والمعروف من عابر سبيل، وانت تكرمه للمال كأنك تغصبه في ردها، إن لم يكن طبعه بخيل، بعطيك تحذيري عسى تتجنبه، ولو تحمل فوقك الحمل الثقيل، الكاس دي ما تعرفه لا تشربه، لا تتخذ من مظهر الشكل الدليل، السم يوضع في كؤوس مذهبه، والقدر يكمن داخل الطرف الكحيل، كاس الذهب ما يضمن اللي يصحبه، والنوب دي تشرع عسل وحيان حيل، خلى الثقه لا حاضرة أو غايبة، مترددة بين البقاء ولا الرحيل، وقرن وقايس واحسب اللي تحسبه، ذي ما يحاسب وش يفيده بالعويل، واحذر من أصحاب الوجيه الخايبة، ولا تصاحب الثقه عابر سبيل، قدس عدوك يغلبك أو تغلبه، ولا تسامح صاحب العيب الهزيل، التيس ما يعطي لبن وانت تحلبه وانت تطلع، جرب تأكد يا زميل. سلامتك.